suite. Après le fil, c'est le ressort. Alors là, الهضرة بزاف c'est pas la peine. هنا donc نقول لكم واش. Un ressort كيما هذا اللي راكم تشوفوا فيه. Déjà تعرفوهم déjà en principe les ressorts. Alors un ressort عنده deux choses qui le caractérisent. كاين زوج حاجات تميز الرسور. واش هما؟ Est-ce que vous avez une idée? Dès que نهضروا على الرسول نهضروا على زوج حاجات. La première راني كاتبها هنا. الطول تاعو. S'il vous plaît. Oui. Vous suivez? Oui, Oui, monsieur. Très bien. Première chose, c'est الطول تاع الرسول. La longueur تاعو. Mais le ressort, des fois يكون مجعد, des fois يكون comprimé. كيفاش نقولوا comprimé؟ معبز هكذا. كيفاش يقولوا بالعربية؟ كاين استطالة دونك كي طوال وكي تقلص داكور التقلص تاعو لا كومبريسيون تاع الرسول. Alors ressort on peut le comprimer نقلصوه ونقدروا نجعدوه. دونك الرسول يقدر يكون عنده n'importe quelle longueur enfin بزاف لي longueur. C'est quoi هذه L0؟ longueur initiale. يسموها ما يقولوش longueur initiale يقولوا لها longueur à vide. Longueur à vide. Alors, je ne sais pas où là, je l'ai écrit quelque part. La longueur à vide. واش معناتها longueur à vide؟ معناتها lorsque le ressort ما تأثر عليه حتى قوة. vide ما كاين والو راه وحده. هذاك هو الطول تاعو L0. La longueur à vide L0 c'est la longueur du ressort lorsque aucune force n'agit sur lui. حتى حاجة تأثر عليه. Donc عنده la longueur تاعو naturelle. طبيعية الطول الطبيعي تاعو بلا ما نأثروا عليه نسموه L0. شفاو la longueur à vide. Deuxième chose qui caractérise le ressort, c'est هذه هكا. يسموها la constante de raideur. بالعربية كيفاش يقولوا لها؟ ثابت المرونة. constante de raideur. Alors donc raideur واش معناتها؟ كاين بزاف يقولوا لهم هكذا يقولوا لي مرونة. Non. En français لو كان نترجموا constante de raideur لو كان نترجموها من الفرنسي العربية نقولوا ثابت الصلابة. quelque chose de raide معناتها حاجة صلبة. souple معناتها مرنة. كنت تبعوا فيها؟ donc attention. Oui. كي يقولوا en français c'est à peu près المعنى هو نفسه بصح كي يقولوا ثابت المرونة ولا constante de raideur je préfère أنا constante de raideur ثابت الصلابة plutôt خير. وعلاش؟ باسكو كل ما هذا كا يكبر كل ما الرسول يكون صلب واعر باش نديفورميوه باش نعبصوه ولا باش نطولوه. فهمتوني؟ Oui. باسكو هنا كل ما كا يكون صغير كل ما المرونة تاع الرسول تزيد. كل ما كا يكبر المرونة تاعو تنقص. دونك كا كي يزيد واش هو يزيد؟ تزيد الصلابة تاعو. Vous me suivez? Donc هنا Oui. Oui. كا en français يسموه constante de raideur. يقصدوا به معنى تاعها سي ثابت الصلابة اللي هي نفسها ثابت مرونة. دونك حاجة صلبة بزاف معناتها مرنة شوية وحاجة صلبة شوية معناتها مرنة بزاف. سي لا ميم شوز. لا فاسون دو دير الطريقة اللي نهضروا بها مختلفة بصح باش نقولوا على نفس الشيء. داكور. الوغ هذا ثاني constante de raideur. La constante de raideur هذه تقول لي est-ce que le ressort تاعي il se déforme facilement ou là difficilement? Est-ce que c'est سهل باش نديفورميوه ولا لا؟ Alors si vous voulez on peut voir une animation. Alors هنا واش عندي؟ عندي un ressort وهنا راح نجبدو
Je vais montrer force de ressort. نشوف la force اللي أثر بها الرسور. وهنا هنا خليها سي بون نجبد أنا راح نجبد. وهنا سي نقدر نبدل كا اللي هو كونستون دو ريليف بالعربية ثابت المرونة. داكور نديروها دوز. Regardez bien. نجبد الرسور. هذه هنا سي لا فورس اللي يأثر بها الرسول على هذا البوان. انا كي نجبدو هنا نحس بلي الرسول ويجبد هكذا. انا كي الطول تاعو يزيد وتشوفوا هنا الطول تاعو كي يزيد الرسول راح يأثر في الجهه الاخرى دون لو سونس اوبوزي اتجاه معاكس. يحوس يرجع الرسول للطول تاعو انيسيال. داكور. Oui. Alors regardez, كي نقص la constante de raideur. واش هي صح؟ كي نقص la constante de raideur. كي نطبق نفس القوة ينجبد الرسور أكثر. فاسيلمون ديفورميه. بصح لو كان جات ثابت المرونة تاعو كبير دونك يكون صلب بنفس القوة براتيكمون يسو ديبلاس با ما يديفورماش ما يتجعدش. دونك كي نزيد نجبد أكثر لا فورس اللي يأثر بها هو تكون أكبر. هذه لا فورس اللي أنا نحس بها كي نجبدو. Vous avez l'habitude de prendre un ressort كي تجبدوه تحسوه بلي راح يجبد باش كي تجعدوه تحسوه بلي يجبد باش يعاود يرجع كيما كان vers le ressort. Une force vers le ressort. Maintenant لو كان ندير الكونترير راني نطبع الكومبريمي في الرسور الطول تاعو او يصغر مع الاول هنا مع الاول الطول تاعو جديد ال كبير على ال زيرو. Oui. ال هنا ال او كبير على ال زيرو يعني جهته. دونك لو كان نكومبريميه بزاف ال راهو اصغر من ال زيرو. لا فورس كيفاش ولات تعكست من الرسور ليا نقولوا دو رسور vers l'objet vers la masse. دونك رسور كي نجبدو هو يجبد باش يولي كيما كان. كي نكومبريميه يطبع باش يولي كيما كان. على بها هاد لا فورس هذه لا فورس كو جو ريبريزونتي هنا بالبلو هذه يسموها سي لا طونسيون تاع الرسور توتر تاع الرسور يسموها طونسيون فورس دو رابيل. فورس دو رابيل واش معناتها؟ سي لا فورس اللي تحوس دائما ترجع الرسور كيما كان. نجبدو تحوس ترجعو قصير نكومبريميه تحوس ترجعو طويل كيما كان. enfin طويل تما ترجعو توجور كيما كان ني بلوس ني مو. D'accord. Oui. Donc, remarquez, si elle... Donc, je vais résumer. Dire comme un résumé. Si elle... Si elle est supérieure à L0. هنا شوفوا بشحال راك تشوفوا هذا انفير راح يخرج لنا بشحال جعدت الرسور. كي نجعدوا الرسور لا لونغور تاعو ال كبير على ال زيرو. هذا الطول هذا هو ال موان ال زيرو. بشحال سموه بالعربيه استطاله. اون فرونسي سي ليلونغاسيون ولا لالونجمون. استطاله سي لالونجمون بشحال طولناه. دونك كي نجبدو هكذا عندي هذا استطاله هذا لالونجمون هذه كي يكون لالونجمون هكذا لالونجمون شوفوا راهو دون سو سونس لا فورس راهي توجور اتجاه هذا معاكس. لو كان دوك جو كومبريم لو رسور نعبس فيه هنا لالونجمون مع لو كان عندي الونجمون كانت استطاله دوك ما ولاتش استطاله ما عرفتش كيفاش يسموها بالعربيه ولات الكونترا بالفرنسي اسمها كومبريسيون تقلص. هنا بشحال تقلص هنا كي طبعناه هكذا
لا فورس واش صرا لها؟ De toute façon, c'est inverse. دونك لا فورس توجور في الاتجاه المعاكس تاع لالونجمون ولا لا كومبريسيون. كي طوال ال لا لونغور جديده نقصوا لها لا لونغور صغيره. هنا ال موان ال زيرو يكون بوزيتيف ولا نيجاتيف؟ هنا بوزيتيف ال سوبيريور ا 0. هنا à الرسول، 0. Positif. هنا الرسول راني جعدته كان طويل حتى لهنا، حتى لهاد لا بوزيسيون. دونك راني جعدته لحق لهنا. دونك ال جديده الطول هذا منا حتى لهنا كبير على ال زيرو اللي هو منا حتى لهنا، حتى لهاد لا بوزيسيون. دونك لالونجمون هذاك ال موان ال زيرو راهو بوزيتيف. لا فورس كيفاش راهي؟ نيجاتيف، راهي هكذا. ماتنون لو كان جو كومبريم نقلص الطول الجديد راهو الطول الجديد راهو هكذا ال هذا هو، و ال زيرو راهو من حتى لهنا. ال راهو صغير على ال زيرو، دونك ال موان ال زيرو يكون نيجاتيف. دايوغ تشوفوا لا فليش راهي هكذا. اي لا فورس راهي هكذا بوزيتيف. دونك نشوفوا الرسور كي نكومبريميوه لا فورس تكون من الرسور فير لا ماس. كي نجبدوه لا فورس تكون من لا ماس فير لو رسور. هنا رانا خلاص شفنا كاع لي بروبريتي تاع الرسور. دونك شكون نقولوا؟ ونقولوا لا فورس هذيك اسمها تي لا طونسيون تاع الرسور elle est égale à moins k fois delta L fois U vecteur unitaire. وعلاش لو سين موان؟ لو سين موان pour dire لا دلتا L اللي هو L moins L0، دلتا L و L moins L0، ولا كان دلتا L بوزيتيف c'est-à-dire رسور جاعد، T راح يكون dans le sens opposé معاكس للدلتا L. وهنا le vecteur unitaire c'est un vecteur qui est toujours orienté toujours من الرسور vers la masse. C'est-à-dire الاتجاه كيما نقولوا فيكتور باغ اكزومبل unitaire I. واش كنا نشوف دونك هنا ولاك لا ريلاسيون تاع تي لا طونسيون راهي توجور تنكتب هكذا باش هكذاك ولا كان دلتا ال بوزيتيف تي راهي شوف دلتا ال بوزيتيف سا فيدير الرسور جعدته جبدته هكذا تي راهي فيغ لانتيريور. لا كان دلتا ال نيجاتيف هذا نيجاتيف مع الموان يولي بوزيتيف دونك تي يولي vers l'extérieur vers la masse. Donc T la tension d'un ressort toujours نكتب sous cette forme toujours. Alors le 6 mois là, il explique indique que la tension d'un ressort est une force de rappel qui s'oppose à la déformation. C'est-à-dire هنا le 6 mois يقولنا بلي دائما la force la tension du ressort راهي في اتجاه معاكس تاع دلتا ال. C'est-à-dire la tension هذه دائما تحوس ترجع الرسور كما كان دائما. Alors attention كي نقول ولا je vais revenir la fenêtre هذيك. Attention كي يكون عندي un ressort كاين deux choses ما لازمش نديرهم jamais. La première quand je tire le ressort كي نجبدو شوفوا كاين une limite لازم نحبس فيها. ما نقدرش نقعد هنا راني نجبد من بعد نحبس هنا ليميت. وعلاش؟ لو كان نزيد نجبد اكثر لو صور جو لو ديفورم تيلمون بزاف نجاهدو تيلمون بزاف كو من بعد يقعد هكذا ما يزيدش يعاود يولي كيما كان هكذا نكون فسدتو سي بون سي ني بلو ان روسور. حاجه اخرى لو كان نكومبريميه سي جو الكومبريم تيلمون بزاف واش يصرى؟ تقولوا لي Oui, تبلوكا. يتبلوكا اون فيت واش لا ماشي يتبلو ما يتكسرش هاد لي زانو تاعو هادو هنا يوليو يقيسوا في بعضهم بعد يولي شغل حديده شغل يتيج خلاص ما يوليش راسه داكور. هادويا
les anneaux هادو اسمهم les spires. كيقيسوا بعضهم يقولوا elles deviennent jointives. joindre c'est حاجه نحطها مع حاجه. هادو لو كان يقيسوا بعضهم خلاص ما يوليش رسور. دونك دائما ان رسور يكون بارفي ايديال. نقولوا احنا الرسور اللي نخدموا بهم عندهم deux propriétés. La première c'est que هادو les anneaux تاعهم ما يقيسوش بعضها. La deuxième propriété, c'est qu'ils sont légers, بزاف, خفاف. Léger, donc, la masse تاعهم, elle est négligeable. ما ندخلش la masse تاعهم في الوسط. D'accord. Et troisième chose, ماشي propriété تاع الرسول. Troisième chose, la déformation. Quand je tire, نجعد الرسول, jamais نجبدو بزاف, au point où خلاص il devient déformé هكذاك ما يعاودش يولي. D'accord. هذه اللي حبيت نوري لكم هنا. Donc, نعاودو نولو لا ديابو تاعنا. دونك كنا نقولوا على لا كونستانت دو ريدور كا هذيك لا كونستانت دو ريدور ثابت المرونه كوم نكتبوا تي لا فورس en نيوتن سي موان كا فوا دلتا ال سي اون لونغور بالمتر هذا فيكتور unitaire sans dimension ما عندوش unité. دونك l'unité تاع كا واش هي؟ هنا عندي نيوتن هنا كا وهنا عندي متر. دونك كا c'est newton par mètre. باش هكذا K fois delta L يعطيني نيوتن. D'accord. Donc l'unité تاعو c'est en newton par mètre. ولكن K كبير بزاف الرسول يولي solide بزاف صلب ما يديفورماش. لو كان K devient infini K يكون كبير بزاف هذا يولي شغل اون تيج شغل حديده. ولو كان K يولي فابل بزاف صغير بزاف يولي تري سوبل n'importe حاجه ديفورمي. هذا هو اللي نقولوا هنا. alors maintenant les propriétés تاع la tension d'un ressort. Premièrement le module qui moi fait chaque fois module direction sens et point d'application. Le module c'est K fois delta L. Puisque c'est un module لازم delta L ناخذوه en valeur absolue. ياك s'il vous plaît. Parce que delta L كاين دو parce que الرسول فيه كاين زوج حالات. soit il est allongé كيكون ال صغير على زيرو. alors dorénavant ما نقولوش L صغير على L0 ولا L كبير على L0. dorénavant نقولوا دلتا L بوزيتيف دلتا L نيجاتيف. ياك داكور. كي يكون دلتا L بوزيتيف الرسول جعدناه. كي يكون دلتا L نيجاتيف معناتها الرسول كومبريمي on l'a comprimé قلصناه. D'accord. Et dans tous les cas, le module, c'est K fois delta L, ou delta L, nous avons une valeur absolue. Peut-être que la valeur. Donc, attention, qui dit projection, isqat, tal qiwa, nous avons bad badi. Parce que qui dit la projection, nous avons les modules. Les modules, tous les règles. D'accord. Ou là, qu'un allongement, ou là, comme le ressort s'allonge, donc delta L c'est positif, donc valeur absolue de delta L c'est delta L. Après le module c'est la direction. La direction c'est l'axe du ressort. Moi je m'attends à l'axe du ressort, c'est la droite les 12 au centre du ressort. Maintenant, on a le ressort, allez. La droite, c'est difficile de dessiner une droite. La droite, j'ai mal dessiné. La droite avec les 12 au centre, il y a l'axe du ressort. D'accord. Donc, la direction, c'est l'axe du ressort. Le sens, qu'il y a deux cas. Si le ressort est comprimé, donc le ressort, واش هو يدير؟ هو يطبع في la masse est repoussée. Donc, la tension راح تكون من الرسور حتى la masse. ولو كان le ressort est allongé, étiré, جعدناه. كي نجعدوه نحسوا بلي هو او يجبد دوك من la masse حتى le ressort. de la masse vers le ressort dans le cas où il est étiré ou injad. C'est très bien. Maintenant le point d'application qui m'a un fil kif c'est comme un fil. Point d'application c'est le point de fixation où ربطنا
الرسور مع وين ونعكروشي الرسور مع الماس وين حطيناهم داكور D'accord. بون كاين un autre point هنايا جو سي با ولا يكفينا الوقت pour le faire allez on va le faire alors dernier point dernière chose à voir concernant le ressort des fois يكون عندنا un ressort تاع 100 par exemple عنده ثابت المرونه constant de raideur تاعو par exemple c'est 100 newtons par mètre باش نستعملوه pour l'utiliser par exemple لو كان on peut l'utiliser لو كان par exemple يتكسر لنا par exemple ولا ما عندناش وما عندناش un ressort واحد اخر اللي عنده la même valeur de cas كيفاش نديرو ما عندناش ressort اللي عنده la même valeur تاع 100 newtons par mètre بصح عندنا d'autres ressorts Mais si deux ressortent à 50 newtons. ما على باليش دوك نشوف justement نشوف est-ce que je peux utiliser هذوك les ressorts وكيفاش راح نستعملهم باش نرومبلاسي هذاك الرسور اللي ما عنديش est-ce que je peux utiliser زوج ثلاثه كيفاش les utiliser باسكو نقدر نحط واحد قدام الاخر en parallèle متوازيين واحد مقابل الاخر ولا واحد مربوط في الاخر واحد قدام الاخر صغير بصح. ما على باليش دوك نشوف ما تقلقوش عندكم كيات ما توجور حسوا تسبقوا دوك نشوف داكور وقتاش جو بو رومبلاسي رسور بزوج ولا ثلاثه ولا بلوس وكيفاش نديرهم اسكو نديرهم نقولوا اون سيري واحد قدام الاخر واحد قدام الاخر مستفين ولا اون باراليل ستادي واحد يقابل الاخر داكور غادي نشوفوها دونك association de ressorts مع الاول en parallèle en parallèle معناتها هكذا واش عندي deux ressorts K1 un ressort qui pour le ressort K1 c'est-à-dire un ressort عنده ثابت المرونة constante de raideur تاعو K1 نديرو avec un autre ressort en parallèle متوازيين هنا شوفوا سي بيان دي هنا متوازيين تاع الصح متوازيين واحد مقابل الاخر هكذا واحد يوازي الاخر deuxième ressort عنده une constante de raideur K2 d'accord هنا j'ai représenté les forces ماشي بلا même longueur pour dire T1 تكون différente de T2 Donc, K1 différent de K2. exactement différent alors j'accroche une masse هنايا les ressorts ils vont s'allonger حيطولوا comme راهم en parallèle الطول تاعهم يكون لا ميم باسكو حيطولوا حتى يلحقوا لا ماس هذيك وهنا عندي une autre force اللي هي le poids toujours كاين le poids j'accroche la masse هذه في les deux ressorts في هاد les deux ونخليه à l'équilibre ما يتحركش et j'applique le principe fondamental de la dynamique كيما هو اللي ندير c'est-à-dire هنا je fais le dessin je représente les forces je choisis un repère هنا هاوليك axe OX vers le bas j'écris le principe fondamental de la dynamique qui s'applique pour l'instant خلينا مع هذا ما تشوفوليش هذا الديسان وزياده هذا هنايا on applique le principe fondamental de la dynamique هذا البلوك هذا لا ماس هذيا كاين en tout trois forces اللي ياثروا عليها le poids bien sûr دائما la tension اللي يجبد به الرسور الاول et la tension T2 هذه تجبد اللي يجبد بها الرسور deuxième اللي عنده constante de raideur 4 donc comme رانا à l'équilibre somme des forces égale à 0 كاش حركه donc et qu'est-ce qu'il y a comme force هنا d'habitude نجبد نسبق فيه بي ما باش هنا علاش حطيت بي الاخر en principe دائما نسبق فيه بي هنايا parce que tout le temps كاين بي donc en principe c'est P plus T1 plus T2 معليش هنا T1 plus T2 plus P égale à 0 Monsieur, pourquoi plus P d'accord. c'est en vecteur مازال Ah oui, oui, merci. en vecteur c'est la somme des cas en vecteur من بعد ندير projection suivant l'axe des X كي ندير projection
بي يكون قاعد بوزيتيف يقول لي ام جي ياك هنا تي 1 Négatif. تي 1 راهو نيجاتيف موان T2 كا 1 négatif. دلتا ال و تي 2 كيف موان كا 2 دلتا ال عندهم لو ميم الونجمون كاع في زوج يتجاهدوا بلا ميم فاسون باسكو بلا ميم لونغور باسكو راهم اون باراليل دونك هنا نقدر نحط ام جي دو لوت كوتي و دلتا ال سي لو ميم دونك نحطو اون فاكتور تولي لي كا 1 بلس كا 2 فوا دلتا ال ايكال ام جي داكور Oui. الوغ لو كان عندي ان سول روسور كان اوليو يكونوا عندي زوج كان عندي ان سول باغ اكزومبل هذا ونطبق عليه كيف لا ميم شوز كيما درت هنا واش يخرج لي بي موان تي هذا اك ماشي ايكيليبر تي ايكيفالون يخرج لي بي بلس تي ايكيفالون ايكال زيرو كي ندير اسقاط بروجيكسيون واش يخرج لي Moins t équivalent plus t est égal à 0. À ايكال 0 زيرو moins اي موان تي ايكيفالون واش يساوي سي K موان delta كا L ايكيفالون فوا دلتا ال ايكال à Égal 0. à mg. plus mg égale à Plus 0 donc تولي plus donc واش Égal à تولي mg. لي تولي mg. تشبه اكزاكتومون K هذه delta L Sans تولي K1 تشبه plus لي K2. ماشي K1 plus K2 واش يخرج في بلاصتها K ياخد K K. équivalent هذا équivalent. دونك هاد الرسور هاد لي دو رسور راهم كوم سي عندي ان سول رسور هاد لي دو راهم كوم سي راهم ان سول رسور وين الرسور تاعو لا كونستانت دو ريدور تاعو واش هي كا 1 بلس كا 2 دونك نقول بلي هاد لي دو رسور راهم ايكيفالون معناتها يكافئوا معناتها كوم سي عندي هذا كي يكون عندي هاد لي دو رسور كيما كي يكون عندي ان سول رسور كيما كي يكون عندي ان سول رسور لا كونستانت دو ريدور تاعو هي كا 1 بلس كا 2 راني نشوفها منها واش معناتها كنقول لكم كي يكون عندي دو رسور كيما كي يكون عندي ان سول لا كونستانت تاعو كا 1 بلس كا 2 معناتها اون ميكانيك لي ريلاسيون كامل يخرجوا كيف نخدم بدو رسور هكذا ولا نخدم برسور هكذا كيف ا كونديسيون هذا كا ايكيفالون يكون يساوي لا فالور تاعو تساوي كا 1 بلس كا 2 دونك كيما قلت لكم من قبل عندي ان رسور لا كونستانت دو ريدور تاعو 100 ولا بليتو ماشي عندي ما عنديش انا نسحق ان رسور لا كونستانت دو ريدور تاعو سي 100 نيوتن بار متر نسحق رسور ثابت المرونه تاعو 100 نيوتن بار متر ما عنديش واش ندير نقدر جو بو utiliser n'importe quel deux ressorts n'importe ressort اللي عندي نرفدهم زوج à condition K1 plus K2 تكون تساوي 100 d'accord Monsieur, mais pour K1 est différent de K2. Donc la L, DL de K1 تساوي DL de K2. لا attendez لا هنا كيكونوا هنا كيكونوا les deux en parallèle هكذا تساويها ماشي كيف شوفي Qui sont nos parallèles? لا شوفي ايماجيني شوفي مادموزيل ايماجيني باغ اكزومبل زعما زوج شوفي ايماجيني زوج ام رافدين اون ماس زوج رافدين اون ماس ولا ماس هذيك عندها زوج يدين باغ اكزومبل شريكه حاجه شريكان باغ اكزومبل عندها زوج يدين ياك كل واحد يرفد دان كوتي كل واحد يرفد من يد ياك هذاك جيلي كان عنده بوزيسيون واحده يقدر واحد يرفد شويه الاخر يرفد بزاف vous me suivez Oui,
Oui. يقدر واحد Oui. واحد يرفد شويه الاخر يرفد بزاف بصح جي كان يقعد توجور في لا ميم بوزيسيون. انا واش حبيت نقول لك لا ماس هذه كي نعلقها راح تجي لهنا تكون في هذه لا بوزيسيون. هذا الروسور راح يرفد يجبد افيك اون طونسيون تي 1. هذا مازال ما تجعدش بزاف يجبد افيك اون طونسيون تي 2 صغيره على تي 1 مي الطول راح يكون لو ميم. داكور هي لو كان زعما هاد شوفي هاد لا ماس جو لاكروش في هاد الروسور وحده يكون عندي ان الونجمون طول. لو كان هاد لا ماس ناكروشيها في هاد الروسور وحده يكون عندي طول واحد اخر دلتا ال واحد اخر. بصح كي يكون لا ماس اكروشي فيهم في زوج باراليل الطول يكون نفسه. فهمتيني واش نقول لك؟ Pas encore. Bon. قلت لك ايماجيني باغ اكزومبل عندكم اسمه ان باغي بتيه صغيره هكذا عندها دو بواني زوج يدين وكون في زوج ترفدوها. مدوازيل كتبها فيها Oui. Oui, يعني زوج ترفدوها كي ترفدوها حين ترفدوها تعلوها اون سيرتين اوتور تعلوها ارتفاع هكذا معين. يقدر واحد فيكم يرفد فور الاخر يرفد شويه بصح لاوتور حتكون فيكس. هنا هاد الروسور يقدر يجبد فور وهاد الروسور يجبد شويه بصح هاد لاوتور تكون فيكس ما يقدرش زعما هاد الروسور راهو هنا وهذا حيكون لتحت. فهمتيني؟ Oui. s'il vous plaît. Oui. كي يكونوا باراليل لالونجمون حيكون لو ميم لا فورس اللي يجبدوا بها ماشي لا ميم. داكور D'accord. ايماجيني ماتنون دونك نتخيلوا باغ اكزومبل لا ماس هذه اون لاكروش هاد البلوك هذايا هاد الكتله هذه نحطوها هنا في هاد الروسور وحده. واش يكون عندنا؟ يكون عندنا K1 دلتا L K1 دلتا L1 يساوي mg. داكور Oui. لازم في ليكيليبر لازم T1 يساوي P هكذا. Oui. كي لا ماس هادي جو لاكروش في الدوزيام روسور وحده في ليكيليبر يكون T2 يساوي P يساوي mg. كوم K1 و K2 ماشي متساويين هذه هي T2 اللي هي K2 دلتا L2 كوم دونك الاولانيه جو رابيل الاولانيه تكون K1 دلتا L1 عندها طول معين. الدوزيام تكون K2 دلتا L2 طول واحد اخر. دلتا L1 ما يكونش يساوي دلتا L1 هنا ما يساويش دلتا L2 باسكو K1 مختلف عن K2 مي K1 دلتا L1 يساوي mg وهنا K2 دلتا L2 يساوي mg. هذوك يكون كل واحد وحده. اسي دو فير كل واحد وحده وتشوف كي يكونوا اون باراليل لا عندهم كاين اون سول ماس ما بيناتهم دونك الطول حيكون لو ميم تاعهم في زوج توجور. داكور وهنا سي T1 plus T2 qui est égal à mg. Oui. T1 plus T2 égal à mg et donc نلقاو بلي لي دو راهم كوم سي عندنا ان سول روسور واحد مي لا كونستانت دو ريدور تاعو سي لا سوم تاعهم في زوج. وكان عندنا ثلاثه كيف نزيدو بك تي 3 هنا كان عندنا 10 نزيدو تي 3 تي 4 تي 5 حتى ل 10 جوسكا 10. دونك هنا هذاك لي دو روسور راهم كوم سي عندنا ان سول لا كونستانت دو ريدور تاعو سي K1 بلس K2. لو كان يكون عندنا ان روسور
par exemple 10, le ressort équivalent, c'est la somme de la constante de raideur de ressort équivalent, c'est la somme des constantes de raideur de Hawking. Hado qui connaît en parallèle. Qui connaît en série, maintenant. Les mêmes ressorts, تاع مقبل حطينا un ressort ولا ما نبداش من هذا ماشي هذا نبدا بكادو نحكم un ressort constante de raideur تاعو K2 j'accroche فيه une masse هنا نحكم un ressort l'extrémité الفوقانيه تاعو هنا بي هنا بوين بي وهنا بوين A في البوين A حطيت une masse واش راح يصرى له الرسول؟ C'est une question. On essaie de la réponse. S'il vous plaît. حيطوال. Oui. Bien sûr, حيطوال. étoile هنا الرسول تاعنا هادو الرسول الاول والدوزيام ماشي كيف الدوزيام هدايا لا لونغور تاعو افيد معناتها كيما تاثر عليه حتى هو سي L02 دوزيام L02 كي نديرو فيه الماس حيطوال يتجهد يبقى s'allonger d'une longueur delta L2 et donc les forces qui s'appliquent عندي le poids وعندي T2 les forces qui s'appliquent على la masse supposons donc نحكم هذا الرسول نزيد نكروشي في ان دوزيام في رسول اخر كي نكروشي في دوزيام رسول في هذا ما يصرى له والو كان برك كنت انا شادو هنا ماتنو درتو في هذا الرسول الاول اللي هم هنا مكروشي في البلاف واش راح يصرى هذايا الاول اللي من الفوق هو اللي يزيد يتجهد vous êtes d'accord ولا لا D'accord. Oui. Oui. donc Delta طول L1 ماشي delta L2. بيان سور باسكو الرسول هذا ماشي كيما هذا Oui. لتحت ما يصير والو حيقعد كيما كان دلتا L2 و tension T2 هنا P ما كاش بروبليم كون جاكروش ومام هنا كان عندي une tension T1 prime comme la masse شوفوا هنا la masse du ressort négligeable donc T1 prime تساوي T2 كيما الخيط كيف maintenant quand j'accroche le ressort au lieu نشدو je l'accroche في ressort اخر يولي الطول كومبلي تاع لي دو روسور مع الاول كيما كنشوف فيهم اون فورس ما كانش اون ماس اكروشي الطول كامل سي L01 بلس L02 مي كي يكونوا اكروشي في زوج هكذا ونحط فيهم اون ماس بشحال يطوالوا في زوج الاول دلتا L1 plus delta L2. الاول دلتا L1 دوزيام دلتا L2 دونك في زوج سي دلتا L2 بلس دلتا L1 بلس واش قلبتهم سي دلتا L1 بلس دلتا L2 ياك دونك في زوج يطولوا كوم سي عندي ان رسور طول تاعو كامل سي دلتا L1 بلس دلتا L2 d'accord maintenant la méthode est toujours la même c'est toujours on applique les étapes اللي قلنا عليهم هذوك je fais un dessin je représente les forces je choisis un repère j'écris somme des forces égale MA et je fais la projection toujours la même chose donc dessin هاوليك les forces sont représentées le repère هاوليك j'écris le principe fondamental de la dynamique وهنا وشنو je l'écris في هذا البوان ou je l'écris في هذا البوان alors ce qui هذا on a l'habitude de faire هنا هذه c'est spécial هذه ما درناهاش من قبل هنا je n'ai pas de masse هذا البوان comme je n'ai pas de masse واش نقول somme des forces égale à 0 d'accord هنا à l'équilibre كيف somme des forces égale à 0 وهنا واش عندي فهذه عندي P وعندي T2 هنا عندي T1 prime وعندي T1 bon نديرو point par نبداو بالpoint A est-ce que vous me suivez s'il vous plaît des fois نخاف يكون des connexions Oui. Oui, Oui. نبداو donc c'est toujours la même chose c'est toujours simple ما تخنقوش روحكم
chaque fois, je fais dessin, représentation des forces, repère, j'écris somme des forces égale MA. Là, c'est l'équilibre. Donc, somme des forces égale à 0. Une projection, toujours la même chose. Donc, là, je vais écrire somme des forces égale MA, le principe fondamental de la dynamique, au point A, au point B. من بعد نزيد هنايا ثاني ميم هذا الرسور ايكيفالون هذا اللي حسبته ايكيفالون نشوف ثاني j'applique le principe fondamental de la dynamique هنا في point هذا ici. D'accord. نبداو بالpoint A. Point A نشوفوا بلي P plus T2 égale à 0. D'accord. S'il vous plaît. Oui, monsieur. ما نبانش parce que des fois نخاف يكون des connexions انا نهضر وحدي. Alors, maintenant on a P plus T2 égale à 0, on va dire projection. Maintenant T1' plus T1 égale à 0, on dit projection. Maintenant on dit P plus T2, on dit projection. Alors, au point A, maintenant, P plus T2 égale à 0. Qui est projection, on dit P moins T2 égale à 0. On va genre, هنا directement راح جبت de l'autre côté باش تخرج لي comme c'était un allongement استطالة هنا كتب directement delta L2 c'est pas la peine que tu valeur absolue donc تولي لي K2 delta L2 تساوي mg et donc نجبد منها delta L2 mg sur K2 هذه première relation la relation 32 نروح للpoint B point B عندي T1' plus T1 égale à 0. Et donc, maintenant, une projection, ISRAT, où les T1' moins T1. Et donc, et comme T1' c'est 8T2, ressort de masse négligeable, qui met le fil. Donc, T1', T1', T2. Et donc, tous les lits T2 moins T1, quand je remplace les expressions T1, T2 il y a K2 delta L2, on a déjà le fond. Et T1, c'est K1 delta L1. Maintenant, on جبد delta L1 من هذه la relation. Delta L1, الطرف الآخر, tous les lits, delta L1, c'est K2 delta L2 sur K1. Et K2 delta L2, il faut que c'est mg. Donc, je la remplace tous les mg sur K1. En fin de compte, on dit delta L2, c'est mg sur K2. Delta L1, c'est mg sur K1. Delta L total, qui est delta L1 plus delta L2, c'est mg sur K1 plus mg sur K2. D'accord. Nous avons donc le point C. Le point C, nous avons P plus T2, qui est une projection tous les P moins T2. Et T2, T c'est K équivalent fois delta L équivalent. Donc, tous les lits qui ont des projections, tous les lits plus mg, moins K équivalent delta L équivalent. Et donc, qui dit de l'autre côté, j'ai automatiquement, directement, K équivalent fois delta L équivalent, c'est égal à mg. Donc, delta L équivalent du dominant, c'est mg sur K équivalent. Donc, pour résumer, donc, delta L total, استطالة كلية تاع كاع الرسوم اللي هي هذه الاستطالة هذه هي استطالة تاع هذا الرسوم ايكيفالون هذا نقول نخدم بهذا ولا نخدم بهذا كيف دونك ولا هذا الطول تاعو كامل جديد شحال لالونجمون الاستطالة تاعو كامل سي دلتا L1 بلس دلتا L2 هذا الاستطالة تاعو سي دلتا L ايكيفالون دونك هذا دلتا ال ايكيفالون باش نقول هذا ولا هذا كيف لازم هذا الطول دلتا ال ايكيفالون يساوي دلتا ال 1 بلس دلتا ال هذه اللي راح نكتب سيتي سا لو بوت دونك من هذا البوان جبت دلتا ال 1 في هذا البوان جبت دلتا ال 2
maintenant في هذا البوان جبت دلتا ال ايكيفالون دوك ندير ليغاليتي نقول بلي هذا يساوي هذا دلتا ال 1 بلس دلتا ال 2 دونك دلتا ال ايكيفالون يساوي ام جي سور نسبق في هذا يساوي ام جي سور كا 1 بلس ام جي سور كا 2 هذا هو البيت دونك دلتا ال ايكيفالون سي دلتا ال 1 بلس دلتا ال 2 maintenant جبدنا دلتا ال ايكيفالون سي ام جي سور كا ايكيفالون يساوي ام جي سور كا 1 بلس ام جي سور كا 2 واش معناتها quand je simplifie نقول لي 1 sur k équivalent égale 1 sur k1 plus 1 sur k2 donc كي يكونوا en série كي يكونوا هكذا en série l'inverse مقلوب l'inverse تاع la constante de raideur équivalente l'inverse تاع k équivalent est égal à la somme des inverses المقلوب تاع هذا والمجموع تاع المقلوب تاع هذا زايد هذا هذا اللي راني كاتبه كي يكونوا بليزيور بزاف l'inverse تاع الرسور équivalent c'est la somme تاع كاع les inverses des ressorts d'accord D'accord. هكذا نكملوا les ressorts en principe c'est bon la tension d'un ressort